ڪيئن آهيو ٻارو؟ خوش مزي ۾؟ مان به خوش مزي ۾. اچو ته توهان جي ڪلپنا ديدي توهان کي اٺ تي هڪ ننڍڙي پوئم ٻڌائيندي، ننڍڙو بيت. ٻارو مان اٺ آهيان، بيابان جو ٻيڙو آهيان، رنگ منهنجو ناسي آهي، واريء تي منهنجو خوب راڄ آهي. ٻارو مان اٺ آهيان، بيابان جو ٻيڙو آهيان. پيرن ۾ منهنجي گادي آهي، جوڙ اها پرڀوء جوڙي آهي. تڪڙو تڪڙو ريت تي هلندو آهيان، هر ڪنهن سان ريس پڄائيندو آهيان. ٻارو مان اٺ آهيان، بيابان جو مان ٻيڙو آهيان. ٻن پيٽن وارو پرڀوء مون کي ٺاهيو، پاڻيء جو ڄڻ وڏو ٻيٽ آهيان. لنبائيء ۾ سڀنين کان ڊگهو آهيان. سوار کي مان خوب لوڏا کارايان. ٻارو مان اٺ آهيان، بيابان جو مان ٻيڙو آهيان. شڪل شبيهه منهنجي سهڻي ناهي. پٺيء تي منهنجي وڏو ٿوهو آهي. مون کان سواء بيابان وارا ويڳاڻا آهن. منٽن ۾ مان کين منزل پهچايان. ٻارو، مان اٺ آهيان، بيابان جو مان ٻيڙو آهيان. ڪيئن لڳي پويم؟ اٺ بيان ٿو ڪري ته مان ڪيئن بيابان جو ٻيڙو آهيان، سڀنين سان ڀلائي ڪندو آهيان. باء.